رقم. 62 النافذة. رقم 5. سجل مدني العيفين فابية هافاج خدمتي منطقة وقشكد منطقة باید دو حلب يعني برشاتن بيو تكاليف زيادة بين نوكا وضع ممتاز العفين سجل مدني تسجيل قشكو ولادات زواجات دي العفين دماشي وضع ممتازة. ما دەست پێ کرد بە عملية تسجيل واقعات بين عالم ضاد دخن استخراج قيد تسجيل وقائع عم جيد دكن بيان طلاق وما شاء الله اقبال قرهايا وساعات خرج اداره المنطقه رو استاذ محمد شواخرو واستاذ محمد خيرو. هدفي ما نوقف داره مساعدة العالم الناس اللي جايين لهون عم شيء جندي تيسير كن امور جندي خلص كن بهدف ما هابنا والحمد لله شغل الخدمات اللي بتتضمن قتشتا تسجيل واقعات استخراج بيانات ولادات اخراجات قيد بيانات عائلية طلاق حتى تشتك متعلق بالأحوال المدنية فو في داري أمكانين جرو استخراج كان. ذاتا امنال مجلس عفرین نه مجلس محلی ملتی ما ای نفسی خودتنه اخراج که در که درخه ای وار مجلس عفرین ای محلی و چه که معنی ملتی ما الخونه حیره بیان تشتک بتعربه تلخونه حیره سلاف و رز ملتی ما رو. الدور رقم 63 النافذة. رقم 5. الدور رقم 60 النافذة. رقم 2.